أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. जदीद जनाब बेम दल खिताब के बनी इसराइल सरा रस्ता दखलू द नेमतों द यादगिरी ना दहावी जुर्मना और गुनाहना और फसाद हावी तखई कि बार बार अल्लाह तासु माफ़ करी लेकिन तासु बबिया अल्लाह ना फरमानी कोला आखिरकार पता सुबान दी अल्लाह सख अजाब नाजिल खुद आसमान दा तरफ ना। या बनी इसराइल ए औलाद याकूब अलैहिस्सलाम उज़कुरू याद कई निअमती अल्लती निअमत ज़माहा अनअमतु चीनाम कड़ो मा अलैकुम पता सुबान दी व अन्नी बेशक मा फ़ज़लतुकुम वरकड़ी वही तासु अलल आलमीन बजहान बांदी द जहान बखर को बांधे मा तासु वरकड़ी वही नाने चुवस वरई अगर दे वक्त की बाजी नापोहा कयो दे दागलुम दे मोहम्मद शेख नागोई दा टोल बनी इसराइल दी और दायात पेश करी कि अल्लाह बनी इसराइल वरकड़ी दी ना वरकड़ी हो जका दादा माजी से गैरी और बनी इसराइल तो वही कि तासु याद कई आगा जोड़ वक्त कि कम वक्त की अल्लाह रब्बुल इज़्ज़त तासु ता फजीलत दर खड़े हो बतासु की अंबिया रानी गली हो लेकिन कि तासु कदर व नकोन अल्लाह तासु ना दा खिलाफत और मशरत वाबस्तो दाई बनी इस्माइल दवर को नवस फजीलत छे आगा बनु इस्माइल त मिलाव शो व अन्नी बेशक मा फ़ज़लतुकुम वरकड़ी वही तासु अलल आलमीन पालमीन बांदी मखलूकात बांदी वत्तक़ू औज़ान बच गई दाज़ाब यौमन दाग़िरज़ी ला तज़्ज़ी चिन्नकशी दबकौले नफ्सुन यौ नफ्स अन नफ्सिन दबल नफ्स ना शयान इस अज़ाब का यौ नफ्स दबल नशी दबकौले न बशिलरी कौले वला युक़बलु औ न बक़बुल क़रेशी मिन हालदे नफ्स ना शफ़ाअतुन इस किस्मा स शफ़ाअतुन इस किस्मा नकीरा दा इस किस्म से शफात चे दे अगर कबूल न प्रेशी दना दा रद दे बा खलको चे वही वही दा क़यामत करल बाने मुंगा अंबिया बखला से अवलिया बखला से कुरान और सुन्नत पर ये बात दाल दी चे जान ला तैयारे और काल तबिया जिसो बच कौले नशी वला युक़बलु औ कबूल मन प्रेशी मिन आददे नफ्सना शफ़ाअतुन हिस किस्मा से शफ़ात वला युख़ज़ु औ नबवा वस्तेशी मिन आददे नफ्सना अदलुन स जुर्माना अदल असर के बराबर क्या तो है यानी दे कम गुनाह करे आगे पर बराबर त्या आगे जुर्माना का तेवर कौल गाड़ी दागे पर बराबर बांधी कते फिदिया और कौल गाड़ी कफारा और कौल गाड़ी इस पर कबली गया वला युख़ज़ु औ बनगस्तेशी मिन आददे नफ्सना अदलुन स जुर्माना वला हुम यंसरून औ नबददी इमदाद क़रेशी वइज़ नज्जयनाकुम औ याद कया हो कि बच कई मातासु निजात तर को मातासु ता दा टोल मख के शिवरी अल्लाह ता याद है जिदा याद कई वइज़ याद कया हो नज्जयनाकुम कि निजात तर कड़ो मातासु ता मिन आलि फ़िरऔना द फ़िरऔन यानुना यसुमूनकुम रसवल बैतासु तासु अल अज़ाबी बद अज़ाब
युज़ब्बिहूना ज़बकवल वही अबनाअकुम ज़ामन स्तासो वयस्तहयूना और ژوندۍ वही सातले निसाअकुम ज़नान स्तासो वफी ज़ालिकुम और पदे कार की बलाउन इम्तिहानो मिर रब्बिकुम तरफा तरफ स्तासुना। असल मानद देदा इजहार कवल ज़ाहिरवल बलाउन और इम्तिहान वर तम ज़कवई ची यो शे वाड़े रा वाड़े नागा ज़ाहिर शी दागे खौ बदरसा नो दा तकालीफ ची राशीद राजी दा दे दा पार राजी ची इंसान वाड़वले शी रा वाड़वले शी और दा खपल दोस्त और दुश्मन खौ बद व मालूम शी खपल रब बेजने दे वफ़ी ज़ालिकुम औपदे के बलाउन इम्तिहानो मिर रब्बिकुम दा तरफ दरस्ता सुनाज़ीम लोई वइज़ा याद कया फ़रक़ना छिपेल कुमा बिकुमुल बहरा पता सुबांदी दरिया। कुरान के राजी ची कलम मूसा अलैहिस्सलाम दखबल मरगर सरा वरसे दो और अल्लाह और तहुकुम को ची दरिया पखबल हमसा बांधी हुआ ची कले वाला हमसा रा प्रे खुदा न पशान द घर बांधी दा चपे दा दरियाब ची दी दावत रे दे और मेस की वजह लारा जोड़ा शुआ मूसा अलैहिस्सलाम और दावा मरगरी पे हुआ उख्तल और कल फ़िरौन और दावा मरगरी रागल न अल्लाह ब्या हुक्म को दरियाब पे रागे और गारी के कड़ल न दा नेमत दा अल्लाह दा एहसान दा अल्लाह याद कई वइज़ा याद गया फ़रक़ना छिपेल कुमा बिकुमुल बहरा पता सुबांदी दरियाब फ़अन्जयनाकुम निजात दरकुमा तासुता वअग़रक़ना और ग़रक़ड़ियुमा आल फ़िरौना फ़िरौनियान वअन्तुम और हाल दादे चितासो तंजुरून बदक़ वक़्त कतल दाटोला मामिला दाटोल मंजर कशी चिदा तासो बखपल स्तर को कतला वअन्तुम तंजुरून और तासो कतल वइज़ा और याद कया वअदना चिवाद कड़ियो मुंगा मूसा अलैहिस्सलाम सरा अर्बईन लैलतन सदसरवे खुशबो बाद के देश और लसे जुदा कड़ी दी और दलते सलवे पे याद कर लेना असल वादा चिवा वाला सलवे खुशबो वा अर्बईन दसलवे तो लैलतन शबो सुम्मत तखस्तुमुल अजला बयानी वले तासु सैफ उलु यसरा मिन बादी रुस्तद मूसा अलैहिस्सलाम दतलो द कोहे तूरना चावल किताब द पार लाड़ो कोहे तूरता और दल तसामीर इसके जोड़ को खल्क तवेस तासु इलादा दे नो दास तासु आगा जुर्म हो व अंतुम ज़ालिमून और तासु शिरक उनकी जुल्म पमाना द शिरक ते दलता सुम्मा अफौना ब्या माफी वक़्रमुंगा आनकुम तासुता मिन बाद ज़ालिका रुस्तस्तासु ददे जुरमना लअल्लकुम नपार ददे तशकुरून चितासु एहसान मने अल्लाह वइज़ा याद कया वक़अतैना चिवर कड़े मुंगा मूसल किताबा मूसा अलैहिस्सलाम त किताब वल फुरक़ाना और किताब दासियो चावा पेला उनके हो द हक़ और द बातिल लअल्लकुम द पार ददे तहतदून चितासु पसमला रवान शई चिदा कबूलार न बशई और पसमला रवान शई बसिरात मुस्तकीम बांधी वइज़ा क़ाला और याद कया क़ाला चिवे मूसा अलैहिस्सलाम लिक़ौमिही कौम पलता या कौमी ए कौम ज़मा इन्नकुम बेशकतासो ज़लमतुम ज़ुल्म करे देतासो यानी नुकसान करे देतासो अनफुसकुम दज़ानु नोखबलो बित्तिखाज़िकुमुल इजला फसबबतनी वो दस्तीब पौल यसरा जिसके उजान ला इलाज जोड़ को बदे वजह बांधी तासो अखबर ढेर ज़्यादा नुकसान करे दे जुल्म वेले की असल के नुकसान था फतूबू नुराव गर्ज़ई इला बारिकुम पैदा कौन के खपल था बारी वही पैदा कौन के था इला बारिकुम पैदा कौन के खपल था फ़क़तुलू वजने अनफुसकुम ज़ानु नखपल यानी यौबल
حکم ورته وشو چې موسی علیه السلام دې ته ووایه چې یو میدان ته راوځئ او یو بل ووژنئ، دا ستاسو توبه ده. لیکن چې کله دوی په دې باندې عمل کوو میدان ته راووتل، نو مفسرین لیکي چې الله بیا معاف کړي وو. دا صرف حکم هو لیکن په دې بیا عمل نه وشوی. والله اعلم. فاقتلوا نو وجئ انفسکم یو بل ذالکم، دا کار کول ستاسو خیر لکم بهتر دی د پاره ستاسو، عند بارئکم پنځ د پیدا کون کې ستاسو، فتابا نو مهرباني وکړه علیکم پتا سو باندې، انه بشک د الله هو التواب وغډیر توبه قبلون کې ده، الرحیم خاص رحم کون کې ده. وَإِذَا او یاد کیا وقلتم چې ویلو تاسو یا موسی اے موسی لن نؤمن لك چری مونږه باور نکو پتا باندې، ایمان نه راوړو پتا یې رستا خبر نه مونږ باور نکو، حتا تر دې پوری نر الله چې وینو مونږه لا جهرتن پډالا چې مخامخ الله راشي مونږ وینو نو بیا به خبر او منو. فاخذتكم الصاعقه نو ونوي تاسو تندر وانتم تنظرون، او تاسو قتل چې تندر راغی او تاسو ونوي یې مړ شوي. ثم بعثناكم بیا ژوند کړی ما تاسو، پورته کړی ما تاسو یې ژوند کړی تاسو. ثم بعثناكم بیا ژوند کړی ما تاسو من بعد موتکم رستد مرګ تاسو نه. پرویزیان د دې تعویلونه کوي چې دا دې مراد مرد نه، دا مراد نه دی. د قرآن د آیاتونو باطل تعویلونه ونه کوو چې څنګه دي بس داسې به منو. دا الله د قدرت نه دا خبره بعید نه ده چې هغه دې دا قیامت نمخ کې چې دې مړی را پاسي. نو قرآن دا ذکر کړی دی چې بنی اسرائیل په دغه وخت کې مړ شي او د مرګ نه وروسته الله بیا ژوندي کړي وو. دا استثنایی حالات دی چې قرآن ذکر کړی دی، د دې انکار نه دی پکار. ثم بعثناكم بیا ژوند کړی ما تاسو من بعد موتکم پس د مرګ تاسو نه، لعلکم دپاره د دې تشکرون چې شکر ادا کوئ تاسو. وظللنا او سورې کړو ما علیکم الغمامه پتاسو باندې وریځ وانزلنا او را لېږلیو ما علیکم المنه پتاسو باندې من والسلوى او سلوى. من یو قسمه د خوراک شی و چې هغه خواږه او سلوى نړزاد چې ورته وایي. نو دا بهرحال ترجمه کړی دا مفسرین او تفسیر کړی دی، والله اعلم چې دا سو خدا یو د الله طرف نه د هغوی دپاره خوراک و نعمت و. وانزلنا او را لېږلیو ما علیکم المن پتاسو باندې من والسلوى او سلوى کلو خورئ من طیبات د پاکو شیزونو نه ما هغه څه رزقناکم چې درکړي دي ما تاسو ته. یو حلال او بل طیبی، قرآن دواړه شیزونه ذکر کړي دي چې حلال خورئ او طیب خورئ. او طیب هم هغې ته وایي چې هغه حلالي، لیکن د حلال سره سره هغه وجود ته چې دی هغه فایده هم ورکوي او وجود خوشحاله کوي، مزیدار لذت یې پکې. او عام معنی د دې چې دا طیب دا ضد د خبیث دی، خبیث وایي ګنده ته پلید ته، طیب وایي پاک ته. کلو خورئ من طیبات د پاکونه ما هغه رزق رزقناکم چې درکړی دی ما تاسو ته. وما ظلمونا او دوی نقصان نو کړی زمونږه، ولکن کانو لیکن دوی انفسهم د ځانونو خپلو یظلمون نقصان کوونکي. دوی چې زمونږ نافرماني کوله، د ګناه کار یې کوو، بغاوت یې کوو، حکم یې نه منو، نو نقصان یې زمانه کوو، خپل نقصان یې کوو. وما ظلمونا او نقصان نو کړی دوی زما، ولکن کانو او لیکن دوی انفسهم یظلمون نقصان کوونکي د ځانونو خپلو. وَإِذْ او یاد کیا وقلنا چې ویلو مونږه ادخلوا ننوځئ هذه القرية دې کلي ته. دا کلی کم یو و، نو دې کې د مفسرینو مختلفې رائے دي. بهرحال دې علاقه چې دغه د فلسطین او د فلسطین نه بیا شام طرف ته اریحا یو کلی وایي چې هغې ته ننوځئ لاړ شئ داخل شئ. والله اعلم
بهرحال دغه کلی کې الله برکت یې خو له او دې ته دا حکم وشو چې دغه کلی ته داخل شي. وَإِذْ قُلْنَا أَوْ كَلَّ چویلو مونږه ودخلوا ننوځئ هذه القرية دې کلی ته فَقُولُوا نُخْرِجْ مِنْهَا د دې کلی نه حيث چې د چرته نه شئتم غواړئ تاسو رغدا بسیارا پریوانا بسیارا چې څومره تاسو غواړئ څنګه غواړئ کوم ځای غواړئ. وَادْخُلُوا الْبَابَ او ننوځئ دروازې د دې کلي ته سجدن په داسې حال کې چې تاسو سجده کوونکي یئ. سجدن د ساجدون جمع ده، اسم فاعل صيغه د اسم فاعل ده. نو چې کله سړی سجده کوي نو هغه کلي ته یا په دروازه باندې شي ننوځي او په سجده پروتي. مراد د دې نه سجده انقیادي ده، یعنی د الله ګناهونه پرېږدي، د الله اطاعت او د فرمانبرداري او دارنګ خضوع او عاجزی چې دا غي اختیار کړي. ودخلوا الباب او داخل شي په دروازه د کلی سجدن په داسې حال کې چې سجده کوونکي یې. وقولوا او حتوه لفظ وای کلمه حتوه معنی چې دا اصل کې الحتو عربی کې ویل کېږي د برن یو شیخ کته غورځول، نو مراد نه داله. وقولوا او حتوتن اے اللہ اس کے زموننا بار دا گناہونو زمونگا نغفر لکم نبخو بخمون تاسو تا خطوایاکم گناہون استاسو وسنزید المحسنین او زرد چه زیاد بکمون سواب دا خیستا عمل کون کو. فبدل الذین ظلموا فبدل الذين نواغستها کسانو ظلموا چې ظالمانو قولا وینا غیر الذي سوا دها وینا قیل لهم چې ویل شی ودیتا. بدل یبدل تبدیلا و استبدالا د دې معنی یو شی داغه په ځای باندې بل شی خودل یا یو شی ورکول او بلاغستل. نو دلته موږ د بدل معنی چې دا هغه ونه کړه ځکه چې روس بیا جمله چې دا کلام هغه صحیح کیږي نه واستا سو اوري کچري تاسو معلومه موږ کوو. فبدل الذين بدل کړه هغه کسانو ظلمو چې ظالمانو قولا وینا غیر الذي سوا دا وینا نا قیل لهم چې ویل شی وبیتا. نو نتیجه سره وتا بدل کړه هغه کسانو چې ظالمانو وینا هغه چې دوی ته ویل شی و هغه نه سوا وینا بدل کړه. دا ظلم نه دی بیا ځکه چې الله کوم وینا کړو هغه نو بدل کړي، دا غي نه سیوا بل وینا بدل کړي و نو ظلم نشو. نو دیو جن موږ هغه مانو کړه چې هغه کې د اشکال نه پیدا کیږي. فبدل الذين نواغستا کسانو ظلموا اس کی ظالمانو قولا وینا غیر الذي سوا د هغه وینا نه قیل لهم چې دوی ته ویل شي وا اوس معنا صحیح وا دی هغه وینا واغستا چې هغه سیوا د هغه وینا نه چې دوی ته ویل شي وا، یعنی الله تعالی هغه وینا پرې خدا هغه سوا حدوتن دا غیر په دې باندې حدوتن شروع کړل چې موږ لري رزق پکار دي، دانه پکار دي، غنم پکار دي. نو الله فرمایي فانزلنا نراقص کو مونږه نازل کو مونږه علی الذین باکسانو باندې ظلمو چې ظلم کړو رزن سخذا. رزن اصل کې استراب ته وایي، یعنی داسې عذاب چې دی وجړ قول دته سخ عذاب وایي. فانزلنا نراولې کو مونږه علی الذین باکسانو باندې ظلمو چې ظلم کړو رزن عذاب جڑکون کے من السماء اذا طرف دا آسماننا بما زکچی کانو یفسقون دیبا ہمیشہ گناہونا کورنا فرمانیانی بے کولے. سبحانک اللہم و بحمدک.